دوران تحقیق جیڑھا ہے نا، میݙی ہک بڑی حسرت ہئی، بڑی حسرت ہئی کہ تساں ہک ایسا کردار ہے جیڑھا ساݙے بزرگ جیندیاں مثالاں ݙیندن، سݨدن، سیف الملوک۔ شاید تساں کجھ جھیل دے حوالے نال سوچی ودے ہوسو۔ شاہ سیفل دا قصہ، سرائیکی دے وچ ٻی ڳالھ، شاہ سیفل دا قصہ۔ یار جیڑھا ہونکوں سݨدے، پڑھدے، پاڳل تھی ویندے۔ کئی کئی ڳالھیاں نے جاں، ایسا کوئی پراسرار ہی ہوئے۔ سݨدا رہ ڳیا میں بچپن وچ۔ تے شاہ سیفل دا قصہ ٻیلی تے جیڑھا ہے نا ہیندے او ڳالھیں میکوں تے وت، کیونکہ میں محقق ہاں، میکوں بیماری ہے، میں ول ہر چیز دی تہہ اچ وینداں۔ میں پیر پرست ہووݨ دے باوجود پیر دی کرامات دی وی تلاشی گھننا کہ بھئی سائنس دے نال پوری لہندی ہے، کیندا کھیل ہے، کیا ہے، میں تے اوں وینداں۔ میں ہوندے وچ جیڑھا ہے نا، او ہک ہے پریاں دا شہر، ہونکوں مقامی زبان وچ آہدن پری وڈھ۔ بلوچ، جیڑھا ہے نا، تساں ہونکوں بروہی زبان دا سمجھو چا، تے بھاویں بروہی زبان دا ہے پری وڈھ۔ ہاں، اے لسبیلہ دے ہی وقت ڈسٹرکٹ لسبیلہ دے وچ ہے او پری وڈھ۔ پری وڈھ اے اوہا جا ہے جیڑھی شاہ فیصل دے قصے آلی ہے۔ او ایسا شہر ہے کہ بھئی تلے مکان ہن، جیڑھا تلواں مکان ہے، او اتلے مکان دا صحن ہے، ولا اتلے مکان دا جیڑھا ہے چھت، اتلے مکان آلے دا صحن ہے۔ ایویں 14 منزلہ، 15 منزلہ وچ پوری آبادی ہے، باقاعدہ ہک سسٹم ہے۔ اے اوہو شہر ہے بھئی ہوندے کیتے ہا کہ بھئی جیڑھی شہزادی آئی، ہونکوں دے چا ڳئے، ہوندے ست عاشق ہن، اے ہنیں دے گھر ہن، اے ٻا او ٻا، اے ڳالھیں قصے دیاں ہن۔ ہونکوں بھی عملی طور تے بھی تے ݙیکھوں قصے تے قصے نال تھیندن۔ میں اتھاں ویندا ہامی، میݙی اپݨی گنجائش دی وجہ کہ بھئی اتنی زیادہ بھاری اخراجات، میرا کوئی سپانسر کائنی، نہ میں قبول کیتے، میں اپݨی جیب وچوں اے 40 سال دے وچ جو کیتے، میں اپݨے خرچے تے ہی کیتے۔ تے او بھئی میں ویندا ہم، ݙیہدا ہم، او جگہ ہی پراسرار ہے، ویران ہے، اتھاں کر میں رہ نہیں سڳدا، افورڈ نہ کر سڳدا ہم، اتنی سامان کتھوں نیواں۔ ہر واری مایوس تھی تے میں ول آندا ہم، میکوں مسئلہ تھیندا۔ میں کوئی 2 سال پہلے ڳیا، اوندے اتے کتاب آئی، پری وڈھ دے اتے۔ او ہوں شہر دے وچ ملی ہے میکوں، کیونکہ میرا بندہ تڑݨ لڳ ڳیا بک سٹال آلا، ولا میں ہوں کنے وی معلومات گھدا، ہوں آکھے یار اے بندے لکھیے، اتھوں دا مقامی ہے، تے تساں جیڑھا ہے نا کوئی او کرو۔ ہک ٻی کتاب وی ہئی، میں ولا رات اتھائیں ہوٹل تے کمرہ گھن تے رہ پیا ہوں، کو کتاب کوں ساری رات پڑھیم۔ ساری رات کتاب پڑھیم، سویرے اٹھی تے میں ہوں بندے دی تلاش اچ پئے ڳیا بھئی میکوں ملے۔ میں ہݨ سفر ہی کریندا ویندا، ہوں کوں رابطہ ہی کریندا ٻیٹھا ہوندے نال۔ میں خضدار پہنچ ڳیا، اوں بندے دا رابطہ تھئے میرے نال۔ ولا اوں ݙسیے، میرا تے گھر اتھاں ہے، میں کہ میں تے اتھوں گزر آیا یار۔ تے ول بھی جیڑھا ہے نا، تساں سی کیویں ملدو، کیا آہدو؟ میں اونکوں آکھیم بھئی میں تیکوں ملدا ہامی، تیݙی بے عزتی وی کریندا ہم، تے میں تیکوں داد وی ݙیندا ہم۔ ہوں آکھے، اے عجیب ہے تہاݙی ڳالھ، تساں میکوں مل تے میکوں بے عزتا وی کریسو تے میکوں داد وی ݙیسو۔ میݙی بھی بے عزتی تساں کیڑھی ڳالھ توں کریسو تے میکوں داد کیڑھی ڳالھ تے ݙیسو؟ میں کہیا، داد تیکوں کتاب دے حوالے نال ݙیساں تے تیݙی بے عزتی وی کتاب دے حوالے نال کریساں۔ وجہ ہک ہے۔ وجہ ہک ہے۔ انہاں آکھیا، او کیوں؟ میں آکھیا، توں علم کوئی نہیں تیݙو، توں علم حاصل کریں ہا، اے کتاب کوں خراب نہ کریں ہا۔ او ناراض تھی ڳیا۔ اوندی تعلیم وی ہئی، میں تے نبلاں پرائمری آلا، اوندی تعلیم ہئی۔ او آکھے، یار توں میکوں حاجی صاحبہ جاہل آہدا پئیں۔ میں آکھے، میں علم دی ڳالھ کیتی ہے، ڈگریاں دی ڳالھ نہیں کیتی۔ جس قسم دی تیݙی تحقیق ہے، جس قسم دی توں ریسرچ کیتی ٻیٹھیں، تیکوں تے پی ایچ ڈی دی اعزازی ڈگری ملے، تیݙا وظیفہ مقرر تھیوے، توں اوندی قیمت 300 چا رکھی ہئی، ہوں کوں اے تے یونیورسٹی سالوں سال لا ݙیویا، 3 سال تیں محنت کیتی ہے، تیں اپݨا مل ہی نہیں پاتا، تیں کتابیں دی بے عزتی کیتی ہے، تیں تحقیق دی بے عزتی کیتی ہے، ہی ڳالھ دی ہے۔ تے سر، او بندہ اوندے وچ جیڑھا ہے نا، کتاب دے اندر تساں مطالعہ کریسو تے پتہ لڳسی کہ بھئی لوک مشقت کتنی کریندے۔ ٻی کتاب ہے وے ہک بارکھان دا بندہ لکھی پئے۔ 300 تے کئی ٹھیڑ ڳولی کھڑے وے۔ 300 کئی ٹھیڑ، جنہاں ناں دا ہی پتہ کائنی کیا ہے۔ تحقیق تے اتنی لاتی ہے۔ بلوچستان، پاکستان دے اندر ڈھیر کم کیتے سندھ یونیورسٹی نے۔ ڈاکٹر نبی بخش بلوچ وی سی جیڑھا ہے نا، ہوں کمال کیتے۔ تے ݙوجھے نمبر تے کم بلوچ اکیڈمی کیتے، کوئٹہ یونیورسٹی والے۔ ہنے پنجاب والے ٹھپ کشا کم نہیں کیتا۔ افسوس ہے انتہا دا۔ اے کم کریندن تے سرائیکی اتے آندن، پنجابیاں دا مثال ہے، خانہ ہی خراب تھیندے۔ ہیں واسطے اتھاں نہیں پئے کم کرݨ ݙیندے، نہ ہوندے اتے کوئی ڈگری، کوئی انعام رکھیندے پئے۔ سرحد والے وی کجھ ہن۔ پنجاب تے سروں نل ہے تاریخ دے حوالے نال۔ ایکوں چاہیدا ہے کہ ساݙی جیڑھی غازی یونیورسٹی ہے، ساݙی بی زیڈ یو ہے، ساݙی فرید ہے، ساݙی اسلامیہ یونیورسٹی ہے، جیڑھی بہاول، انہیں کوں چاہیدا ہے اے کرن۔ ٹھیک ہے نا؟ اݙو او گومل ہے کیری ہے جیڑھی ہیندے اچ ڈیرہ اسماعیل خان اچ، انہیں لوگیں کوں چاہیدا ہے، سرائیکی پٹی والیں کوں اے کم کرن۔ اے تے انسانی آبادی دی ابتدا آلا خطہ لاتھے تاں تاریخ لاتھی ہے اتھاں بھری۔ پنجابی نہ کرݨ ݙیسن، انہیں کوں خود کوں کرݨا پوسی۔ اور اے کوئی عام بندے دا کم نہیں، اے جنون کرویسی، عشق کرویسی یا ادارے کرویسن۔ شکریہ۔